السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ حسین استاد سرور استاد عمر گرید نادرمان دا وقت نے ویڈیو سر زدا سر مخاطب ا د فختو چ کم فلم ری دا غل سوم په حوالہ جی سمرا اپڈیٹس ا من تم خ ترار سین من بھرپور کوشش کو چ پاٹے مان د کتن کو سر ویڈیو شریک کو ہو د کم فلم په حوالہ جی زما خاص کرنا نئی ویڈیو دا پتیر ویڈیو گان کتا سر ما دا خبر شیئر کرے چ دا چینل دے یوٹیوب نہ وے دے نو سونگ یہ سے خاص ویوز ہم نالی نوے چینل لے لنک پر ڈسکرپشن کے اور کوم داغز کی نتا سوڈی زیاد پاسانے شے کتے لال شے اگلے ایک پر چکلک کی تاسو تاسو تا ودغا چینل راول دا دغا فلم جی سمرا سونگ دی دا دغا نبر ریلیس کی گا نور بتے ہم دغا شان خاخ سونگ ریلیس کی گا اوکی دیشی چے دا سادرین سنیما را پارا چکم فلمونا زاڑی کی دیش چی دغا چینل لاغا ہم ریلیشی ویڈیو بھی شروع کو خدا غینا مخ کرتے اور ریکویسٹ کو مکو چاہ زمان یوٹیوب چینل تر وہ سپورے نے سبسکرائب کلے زمان چینل سبسکرائب پہ اور دکنٹے نشان اس رہو ہے چیدہ سے میں ویڈیو تاستا وقت کو وقت ملاوی گی خرازو بدماشی بدر ناپاتی کم دار باستان پر ڈائریکشن کے اور بہترین فلم چھ بدی اختر بانے پسابرین سنیما ہو لگے دو ورسرا پشم سنیما ہو لگے دو کراچے کے ہم پہ یو سنیما لگے دلے دے پنشیمن سنیما دا دے تڑ سوم یعنی درے ما گانا دا دی ریلیش وا دا دے دا لاسٹ ویڈیو دا دا دے جڑے فور یعنی دا پائپ دا غا ریزلٹ چی کم انپارمیشن من تراشی چیارا خلق سنگا وکا تو خواخی کو خواخی نکو بیا بدر سر آغا شریکوم دا خیر سا لاسٹ ویڈیو دا دے فیلم پاوالا تڑ سوم یعنی ریلیش شمائی راش کتون کو دا دے فیلم اپ ڈیٹ سوار کردیر کتون کی وہ سموئی چیارا دا غا ولی گانی آغو ہم ندی کتنے نو بسابرین سنیما دا یوٹیوب یو چینل لے پاغا د دغه ټوټل گانے درې گانے ریلیز شوی دی او ټریلر ریلیز شوی د پاغ ازګی کې ټوټل موجود دی لینک پر دغه چینل پر ڈسکرپشن کې موجود دی دا ازګی نه تاسو ډیر زیات په اسانۍ شي کړئ عثمان را کی اجازه تلوی الله پامان